آيا آس ٿيا به ٻار وچا ڀنڀورن. پسي پهر پنهون جي نه اچي نيڻ ٺريا ام. ۽ گوندر وسريا ام سکن شاخون مڪيون. سليم سولنگي نالو ٻڌو هو توهان؟ سليم سولنگي. پرو وائيس چانسيلر ٿيو هو دادو ۾ اتي ڪاليج جو. اڇا. اهو انگريزي جو ٽيچر اسان وٽ آرٽ جو ٽيچر انگريزي ۾ ماسٽرس ڪئي هئائين لواري شريف ۾ اهو آئون 60 سال اڳي جي ڳالهه ٿي. اڇا. تڏهن آئون نون سالن جو آهيان معنيٰ اڃا آئون پنجين ۾ پڙهان پيو. هي لوئر سيڪنڊري ۾ هو پر آئون هوٽل تي پيشگيري ڪندو هوس اڌ ڏينهن پيشگيري ڪندو هوس اڌ ڏينهن وري صبح جو پڙهندو هوس روزاني جي منهنجو هوٽل سهڻو آئون هوندو هوس هو به سهڻو هوندو هو نوجوان هوندو هو پوء روزاني ويهي مون کي ڏسندو هو ڳالهائيندو به ڪونه هو بس سلام دعا ڪري ويهي رهندو هو چانهه پي چانهه به ان کي آئون اهڙي ٺاهي ڏيندو هوس جو ٻڪ کن پتي جو دوڌ پتي پوء آئون پاڻ به پيئندو هوس. پوء ماسات منهنجي جي هوٽل هئي. مون چيو اباڻي هي تون ههڙي چانهه پياريندين ته ڪمائينداسين ڇا؟ مون چيو هن ماڻهو کي هي ماڻهو مون کي ڀانئي ٿو. الائي ڪير آهي خبر ناهي آهي ماستر آهي پر مون کي ڀانئي ٿو سڄو ڏينهن اچي ٿو مون کي ڏسي ٿو. پوء هو چوندو ڇورا هي تنهنجو عاشق ٿيو. مون چيو مهرباني آهي هن جي. عاشق ڪير ٿئي ان کان وڌيڪ ٻيو ڪهڙو اعزاز ٿي سگهي ٿو. ان سان پوء ڪونه ملي سگهيس. پوء خواجه محمد زمان جو مريد به ٿيو. نقشبندي طريقي ۾ آيو. پوء وري هو دهريو به ٿي ويو. اٿيسٽ ٿي ويو. حيات کي پڙهيائين، دنيا کي پڙهيائين. پوء وري هن ريٽريٽ ڪيو. هن چيو ته هاڻي ان مريديت تان مون هٿ کنيو. مون چيو بابا تنهنجي مرضي تون خوشي سان ٿيو آهين. صحيح ڳالهه آهي. عبدالرحمان نقاش ۽ ٻيا اسان مير محمد پيرزادي وارا ۽ ته پوء اتي دواري شريف ۾ دوست هئا هن جا عبدالڪريم مغل اسين پوء اسان چيو ڀائي دل جي ڳالهه آهي ماڻهو مذهب مٽائي سگهي ٿو قوم نٿو مٽائي سگهي. صحيح ڳالهه آهي. قوم قوم ئي رهندي مذهب ته مذهب ته نه مٽائي سگهيو. لواري شريف ٺهي 300 سال کن ٿي ويا اڍائي ٽي سو سال. هاڻي اتي هينئر جيئن ڪاليج ڪونهي هائر سيڪنڊري اسڪول ٿيو آهي هينئر. اڇا. هاڻي هي ته يونيورسٽي خواجه محمد زمان جو شهر يونيورسٽي هئڻ کپي ها نه. نالي ته هجي ها يونيورسٽي خواجه صاحب جي. ڀٽ شاهه جي يونيورسٽي ڀٽ شاهه ۾ هجي ها نه. ها پر سائين سٺي يونيورسٽي انهن ٺاهي ها نه ڀٽ شاهه ۾. اها ائين فنڪشنل ڪونهي اهو سنڌي سنڌ يونيورسٽي جو هڪڙو فيڪلٽي آهي جنهن ۾ سائنس پڙهائين ٿا. نه ان جي الڳ ٿي آهي ڪي هاڻي الڳ ڪئي اٿن يونيورسٽي. ته مون کي ياد آيو ته اتي چوڏهين جو ڏينهن جيئن ٿيندو هو، آئون يونيورسٽي مان گل پٽيندو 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 بڪ ۾ گڏ ڪري اچي ميڊم کي ڏيندو هوس. ميڊم کي چوندو هوس ميڊم هتي ٻيو ڪير آهي ڪونه هتي. ڏاڍي خوش ٿيندي هئي، چوندي شرارتي. ڏاڍو جيڪو آهي سٺو وقت يونيورسٽي ۾ گذريو. سائين ممتاز سومرو ملتان جو هو نه؟ ها ها ملتان. هن پنهنجا ڪتاب وغيره جيڪا آهن انهن کي سرائيڪي ايريا اسٽڊي سينٽر آهي الا گذاري گذاري ويو آهي. ان تي به اسان ايم فل ڪرائي آهي سرائيڪي ۾. اسان مون ان جون يادگيريون مون وٽ آهن. اڇا. اسين ٽي پنج ڏينهن ان گهر ۾ رهياسين اسان کي مانيون کارائيندو رهيو ڪچهريون ڪندو رهيو ۽ پڇاڙي جو جيڪو ڏينهن هو اهو مون کي به ڏاڍو اڄ به اڄ به ياد پيو اچي هڪڙو پوڙهو اڄ به روئي پيو سائين آپ ڦر آئين گي اڇا. پوء مون چيو بابا اهو الله جانتا هي حياتي هوگي تو ضرور آئين گي ته اسين جڏهن اڄ وڃون پيا نه جڏهن ان ڏينهن هي ڳالهائي نه پيو. اڇا. هيٺ ڪنڌ ان جو هجي هيڏانهن وڃون ته وري هيڏانهن منهن ڪري هيڏانهن وڃون ته هيڏانهن منهن ڪري معنيٰ ڏسو نه هن جي اندر ۾ درد اهو هو ته هي وڃو ڇو ٿا. واه واه محبتي ماڻهو آهي نه سائين. اسان اسين منٿون ڪري سگهون ٿا ماڻهن کي. ها سائين ماڻهو ته تعليم بچي وئي هلي اسين به بچي وينداسين سنڌ به بچي سائين ويندي. تعليم جو وڏي ۾ وڏو اسان کي جيڪا نه تعليم کي بچائڻو آهي تعليم اسان کي پنهنجي ٻارن کي نياڻين کي اها ڏيارڻ ضروري آهي. نياڻيون هر حال ۾ پڙهن. جي جي. ڇو ته اسان وٽ مرداڻو ماحول آهي ان ۾ مرد نڪري ٿو وڃي پوء نياڻي جيڪڏهن پڙهيل ناهي پوء ان جو رشتو نٿو ٿئي. ها سائين. معنيٰ جيڪڏهن ان کي سٺي نوڪري شعور سائين ضروري آهي نوڪري شعور ته اچي نه. هي اڄوڪو ڏينهن اسان جو سٺي ۾ سٺو ڏينهن گذريو. هونء به آئون هتي آيو جنهن وٽ آهيان ٻه دفعا يونيورسٽي تان وٽ آيو آهيان. جي جي نه سائين تان قاسم به ويچارو ٻه دفعا هتي آيو ۽ ٺيڪ ڪونهي چيائون ٺيڪ ڪونه آهيان نه ته رات رهون ها ڪچهري مون چيو بابا جي ماسو مليو مال ته اسان پوڄارا پور ٿياسين. سبحان الله. ۽ توهان جي صحبت نه سائين توهان جون محبتون. اسلام آباد ۾ هڪڙو دفعو ڪير فون کڻي ٿو ٻيو وارو فون کڻي ئي ڪونه. نه نه سائين توهان وڏا هئا. ماڻهو ايڏا بزي آهن هن واري نوناري صاحب سان نه ملي سگهياسين. اڇا. جاويد سان ۽ سائين آغا صاحب آغا سان صاحب جي.